تہاکوں ڳالھ کروں، تساں آکھسو سئیں 22 سال یا 30 سال دا عرصہ روڈ تے گزاری کھڑے ہو استاد جی، تہاکوں کوئی چیز دا علم کائنی۔ کوئی یادگار وقوعہ ہے تے سبق آموز وی ہے، بھئی رستے وچ کہیں کولوں کوئی چیز گھن کے نہیں کھاوݨی چاہیدی۔ اگر ہک بندے دی ہک گݙی ہووے تاں الحمدللہ صحیح چلے پئی تاں انہیں نسلاں آن ݙیسن۔ اچھا۔ سارے اخراجات گݙی دے، ڈرائیوراں دے، ہر چیز کڈھ کڈھ کے۔ صحیح۔ مالک کوں بچدے۔ ٹھیک۔ مزدوری دی سارے ملک وچ کمی کائنی، جی ہاں۔ صرف نکما پن ہے سارے ملک وچ۔ جی، جی۔ اساں 10 لکھ پن منگ کے آئے سے اتھاں، جی ہاں۔ ٻاہرلے ملک وچ۔ جی ہاں۔ اگر ساݙی غلط ڈرائیونگ، جس غلط رویے دی وجہ توں، اے 18 ماڈل ایندی ہی کنڈیشن دے وچ۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، اڄ دی نویں ویڈیو دے نال حاضر تھیندے پئے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ الحمدللہ جی، اے کیڑھی گݙی ہے؟ اے سر ہینو گݙی ہے۔ اچھا، ہینو۔ جی ہاں۔ ہینو 14 ویلر آہدے نے۔ ہاں، ایکوں ہینو 14 ویلر آہدے۔ کتھاں چلدے ہو سر جی؟ اے سر، سارے کمپنی ہے بی ایس ایل۔ اچھا۔ انہیں سارے پکے ٹھیکے ہن۔ اچھا۔ مالکاں دے۔ صحیح۔ الحمدللہ بہترین دنیا دی، میں آکھو ایشیا دی سب توں وݙی کمپنی ہے ساݙی۔ اچھا۔ اور بیسٹ انہاں دے کاغذ، ہر چیز، کہیں قسم دا انہاں دا کوئی او ڈیفالٹنگ والا ماحول کائنی۔ صحیح ہے۔ تے زیادہ تر اساں جیڑھا چلدے ہیں تہاݙی خدمت واسطے، عوام دی خدمت واسطے، جی۔ پی این جی کھاتہ ہے۔ اچھا۔ اوندے وچ۔ جی ہاں۔ جتھوں کہ مال یعنی کہ کراچی کولوں مختلف مقامات دے نقل و حمل کریندے ہیں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ جو کنٹینر رکھی ودے وے، جی ہاں۔ ایندے وچ کیا مال لوڈ کریندے وے ایندے تساں؟ سارے کنٹینر دے وچ اے ہک تاں ݙٹھا ونڄے تاں عوام دی خدمت واسطے اساں ودے ہیں تے روڈ تے ݙینہہ رات۔ ٹھیک ہے۔ ایندے وچ سرف تھی ڳیا، صابݨ تھی ڳیا، اچھا۔ ایہو جے مٹیریل، پیمپر وغیرہ تھی ڳئے۔ اچھا۔ ہے نا، اے اساں مختلف شہراں دے وچ انہاں دے گودام بݨے ہن، اتھاں چلے ویندے ہیں۔ صحیح۔ الحمدللہ۔ صحیح ماحول ہے۔ کتھوں لوڈ کر آندے وے استاد جی؟ خود سپلائی کریندے وے یا انہاں دے گوداماں دے وچ ویندے لہیندے وے، ول اڳاں سپلائی تھیندے؟ اے سر کراچی کولوں لوڈ کر آنے ہیں۔ اچھا۔ تے اڳاں انہاں دے اپݨے گودام ہن۔ اچھا۔ ہاں، سارا کام ہے اتھوں لوڈ کر آوݨا، گودام تک صحیح سلامت، اچھا۔ باحفاظت طریقے تے پہنچاوݨا۔ صحیح ہے۔ اڳوں انہاں دا کام ہے مختلف شہراں دے وچ او سپلائی کرݨا۔ صحیح ہے۔ اے کیڑھا ماڈل گݙی ہے استاد جی؟ اے ماڈل ہے سئیں الحمدللہ 18 ماڈل گݙی ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے بڑی پائیدار ماشاءاللہ گݙی ہے۔ اچھا، اے کتنے گیئر ہوندے نے ایکوں لڳدے؟ ایں دے ٹوٹل ست گیئر ہوندے۔ اچھا۔ چھی سدھے ہوندے تے ہک ریورس ہوندے۔ کتنا عملہ استاد جی گݙی دے نال؟ عملہ ایندے اتے کیونکہ کمپنی دے کھاتے ہوندے نا، کمپنی دے عملے ہوندے، جی۔ ترے بندے ہوندے۔ اچھا۔ ݙو ڈرائیور ہوندے، ہک ہیلپر ݙتا ویندے۔ ٹھیک ہے۔ الحمدللہ تنخواہ وی معقول ݙتی ویندی ہے۔ فی ڈرائیور کوں 25,000 کولوں اتے تنخواہ ݙتی ویندی ہے۔ اچھا۔ اوندے علاوہ روٹی ہر چیز مالکاں دا ہوندے۔ صحیح ہے۔ یعنی کہ اساں اپݨے مالکاں کولوں، اپݨی کمپنی کولوں مطمئن ہیسے۔ اچھا۔ اساں کہیں قسم دی کوئی ݙکھ تکلیف کائنی۔ صحیح ہے۔ اچھا، اے 25,000 جیڑھا ݙیندے پئے نا، جی ہاں۔ ایندے وچ ول کوئی چکر دا حساب ہی ݙیندن تاں؟ جی ہاں، 25,000 دے علاوہ جے ویلے اساں چکر کراچی کولوں مثال اسلام آباد واپس ول ویندے ہیں، جی ہاں۔ ساکوں 5,000 بطور انعام او وی ݙتا ویندے۔ اچھا، 5,000۔ جی ہاں، جی ہاں۔ کتنے مہینے دے چکر لا تے ول مہینے دے الحمدللہ ترے لڳ ویندن، چار لڳ ویندن۔ اچھا۔ ایں طرح دے چکر لڳ ویندن۔ چلدے کیڑھے کیڑھے شہر دے وچ سروس کریندے؟ اساں الحمدللہ جی کراچی کولوں آخری اسٹاپ پشاور ہے، اچھا۔ اسلام آباد، فیصل آباد، لاہور، ملتان، سرگودھا، جھنگ۔ اچھا۔ ڈرائیوری لائن دا جیڑھا شعبہ ہے استاد جی، جی ہاں۔ اے کیویں ہے؟ اے انتہائی سخت شعبہ ہے۔ اچھا۔ جی ہاں۔ ݙیکھو نا، 24 گھنٹے تساں ٻاہر ہوے، ݙینہہ رات تساں گݙی نال انوالو ہوے، موت دے منہ وچ ٻیٹھے ہوے۔ جی ہاں۔ اے کوئی ایزی شعبہ کائنی، بظاہر بندے سمجھدن یار ݙیکھ گݙی چھکی ودن، مزے لئی ودن۔ جی ہاں، بالکل۔ لیکن اے ہک تساں 50 کلومیٹر ساݙے نال سفر کریسو، ول تہاکوں پتہ لڳ ویسی بھئی کتنا مشکل شعبہ ہے۔ صحیح ڳالھ ہے۔ کتنے عرصے توں سروس کریندے آندے وے؟ میݙی الحمدللہ سروس 28 سال تھی ڳئے سر میکوں۔ 28 سال دے وچ کوئی ایسا واقعہ تہاݙے نال پیش آیا ہووے جیڑھا سب توں زیادہ پریشانی تہاکوں آئی ہووے؟ پریشانی والا واقعہ؟ جی ہاں۔ اونویں تاں روڈ اتے ݙیکھو تاں 24 گھنٹے پریشانی ہے۔ جی، بالکل پریشانی۔ لیکن ہݨ وچوں سیلاب آئی سندھ دے علاقے دے وچ، جی ہاں۔ اتھاں کر ہک تاں ہفتہ ہفتہ اساں کھڑے رہندے ہاسے، جی ہاں۔ بھکھے تریسے۔ صحیح۔ تے ہک یادگار وقوعہ اے ہے بھئی اتھوں دے لوگ ہن جیڑھے نا ہک ݙینہوار آ ڳئے، انہیں آکھیا بھئی اللہ دے ناں دی خیرات ہے۔ جی ہاں۔ اساں او خیرات شرات کھا گھدی۔ ٹھیک۔ اوندے بعد اساکوں انہیں نیندر دیاں گولیاں ݙے ݙتیاں، اساں سارے بے ہوش۔ اچھا۔ انہیں گݙیاں دیاں صفائیاں اپݨی مرضی نال کریندے تے ونڄݨ واسطے۔ اچھا۔ جی ہاں، اے ہک یادگار وقوعہ ہے تے سبق آموز وی ہے بھئی رستے وچ کہیں کولوں کوئی چیز گھن کے نہیں کھاوݨی چاہیدی۔ Very good. تے کہیں دے اتے اتنا اعتماد نہیں کرنا چاہیدا، کیونکہ تہاݙے کول کروڑاں روپے دیاں چیزاں ہوندیاں۔ جی، بالکل۔ کروڑاں روپے دی مݙی ہے۔ صحیح ڳالھ ہے۔ ایویں تساں ہک اجنبی بندے تے اعتماد کر کے اونکوں نال ٻلہا گھندے وے۔ جی ہاں۔ ول اوندے کولوں کوئی چیز کھا گھندے وے۔ صحیح ہے۔ ایندے وچ مالکاں دا قصور کائنی ہوندا، کمپنی دا کائنی ہوندا، صرف تہاݙی کم عقلی ہوندی ہے۔ صحیح ہے۔ جیندی وجہ توں تہاݙا نقصان چا ویندے وے۔ صحیح۔ او سب توں زیادہ پریشانی والا ݙینہہ ہے جس ٹائم تہاکوں نیندر دیاں گولیاں انہاں ݙے ݙتیاں ہوسن۔ ݙیکھو صاحب، ظاہر ہے سر، او والے ہے نا، اوندے وچ تاں ہک عام بندے ہݨ تہاکوں ڳالھ کروں، تساں آکھسو سئیں 22 سال یا 30 سال دا عرصہ روڈ تے گزاری کھڑے وے استاد جی، تہاکوں کوئی چیز دا علم کائنی۔ لیکن ڳالھ اے استاد جی، اعتبار ہک دفعہ تاں بندے کوں ضرور ہی کرݨا پوندے نا۔ ہݨ جیویں میں تہاکوں آکھیا یار میں تہاݙی ویڈیو بݨا، جی، جی، ہاں، بالکل۔ مثال ہے۔ ہݨ تساں اعتبار کیتے نا، ہݨ اڳاں تاں اڳلی ڳالھ دا تہاکوں پتہ کائنی نا۔ ہاں، صحیح ڳالھ۔ یار بندہ کیہو جیہاں ہے، کیویں ہے، کیویں نہیں۔ بالکل۔ بہت شکریہ، اللہ پاک استاد جی تہاکوں خوش رکھے، نال خیر دے تساں سفر مارو۔ جی۔ تے اے کتنا فٹ باڈی ہے استاد جی؟ ایندی لمبائی ہے سر 45 فٹ گݙی دی۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ کتنا وزن چا گھندی ہے؟ اے وزن الحمدللہ 30 ٹن، 35 ٹن، اونویں دا مثال ہے بھئی اے گݙیاں اتنا وزنی ہن بھئی 80 ٹن وی لݙ لو، لیکن اساں ہیں رینج وچ وزن چینے ہیں۔ اچھا۔ 25 کوں لا کے 30 ٹن دی رینج وچ۔ صحیح ہے، 25 توں 30 ٹن چیندے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، تے گݙی جیڑھی دے وچ اساں ٻیٹھے ہیں، جی ہاں۔ ایندی کیا ڈیمانڈ ہوسی، حاضر قیمت، مطلب اگر کوئی؟ اگر اے ہݨ دا اے 18 ماڈل، ایندی ہیں کنڈیشن دے وچ 75 توں 80 لکھ روپیہ ہے۔ اچھا۔ اگر اساں ایکوں فریم گھنݨا چاہوں 0 میٹر، جی ہاں۔ تقریباً 1 کروڑ تے 25، 30 لکھ روپے the frame آندے۔ اچھا۔ مکمل گݙی بݨے نے ساݙا 1.75 کروڑ روپیہ لڳ ویندے۔ اچھا۔ جی۔ اے گݙی کھڑی ہے تے، جی ہاں۔ ہیں حالت اگر 0 میٹر روڈ تے چڑھاؤں تاں ایویں آکھو 2 کروڑ روپیہ تہاݙے کول ہووݨا چاہیدا۔ 2 کروڑ روپیہ۔ جی ہاں، جی ہاں۔ صحیح۔ اچھا، جیڑھا اے کنٹینر رکھی ٻیٹھے وے، جی ہاں۔ ایں کنٹینر وچ؟ ہر چیز وچ۔ اچھا، اے کنٹینر کتنے دا ہوندے الگ؟ مطلب کنٹینر پہلے گھٹ ریٹ دے ہن، اڄ کل 5 لکھ، 6 لکھ تک اے ماحول ہے۔ الحمدللہ اچھا کاروبار ہے، ایندے وچ کوئی ذلالت، ذلالت صاحب ظاہر ہے کوئی کم ہے، اوندے وچ تاں ہوندی رہندی ہے۔ جی بالکل، بالکل، لیکن بہرحال اتنا غلط ہی نہیں، اچھا کاروبار ہے، رزق حلال ہے۔ اچھا۔ جی ہاں۔ مطلب بہترین کم ہے۔ بہترین ہے، ہاں۔ صحیح ہے۔ بجائے اساں ہݨ 8 لکھ، 10 لکھ بھر کے ٻئے ملکاں وچ لوکاں دی خوشامد کرنے ہیں، جی ہاں۔ کوشش کروں اساں اپݨے ملک دے وچ اے چیزاں استعمال کروں تاکہ اپݨے وسیب دے، اپݨے ملک دے کم آ سکوں۔ جیڑھے دوست ٻاہر دے ملک ساکوں ݙیہدے ٻیٹھے ہن، جی ہاں۔ ایں ٹائم لائیو، انہاں کوں کیڑھی گݙی گھنݨی چاہیدی ہے کاروبار کرݨ واسطے؟ اگر او ٹرانسپورٹ نال منسلک ہن تاں انہیں کوں اے ہینو گݙی ہے۔ جی ہاں۔ تے نشان گݙی جیڑھے سارے پاکستان وچ پائیدار ہن، جی ہاں۔ روڈ the condition دے، وزن دے حساب نال چلدے ہن۔ ٹھیک ہے۔ تے اگر ہک بندے دی ہک گݙی ہووے تاں الحمدللہ صحیح چلے پئی تاں انہیں نسلاں آن ݙیسن۔ اچھا۔ جی۔ بجائے اساں ٻاہر لوکاں دی خوشامد ٹی سی کرݨ دے، او تاں میݙے ہݨ بھراواں کوں پتہ ہوسی جیڑھے شودے ٻاہر ہن۔ جی بالکل، بالکل۔ اے تاں ساݙا ملک ہے، اے تاں اساں گھر وچ ودے ہیں، کراچی ساݙا گھر، ہر جا ساݙا گھر ہے، ایویں سمجھو وسیب ہے نا۔ سوہݨی ڳالھ۔ جی ہاں، اتھاں دا سب کوں ٹینشن کائنی، الحمدللہ۔ اساں تاں جیڑھے ویلے نماز پڑھدے ہیں، شکر ادا کریندے ہیں بھئی اللہ تعالیٰ ساکوں ایݙا آزاد ملک ݙتے، اچھا ملک ݙتے۔ جی۔ اساں اتھاں غیر مزدوری دی ساݙے ملک وچ کمی کائنی، جی ہاں۔ صرف نکما پن ہے ساݙے ملک وچ۔ زبردست۔ ہے نا؟ اگر اساں کم کار کروں تاں الحمدللہ ہݨ ساݙا تاں میں کوئی قدماں نال ناپیا ہے ملک۔ جی ہاں، تے ایندے وچ کوئی کمی کائنی۔ سوہݨی ڳالھ۔ صرف اساݙے وچ ہڈ حرامی ہے۔ صحیح۔ ہے نا؟ اساں کریندے نہیں، محنت نہیں کریندے۔ جس ٹائم اساں ٻاہر چلے ونڄوں تاں اساں اتھاں ول ساکوں کرݨا پوندے۔ کرݨا پوندے۔ اساں کہیں شعبے وچ ٻاہر چلے ونڄوں نا، مثلاً اے ٹرانسپورٹ ہے، اتھاں اساں بیہودہ ڈرائیونگ کرینے ہیں، اتھاں اساں سیٹ بیلٹ وی لینے ہیں۔ جی، بالکل، محتاط تھی تے۔ محتاط تھی، کیونکہ عرف عام وچ بھی ساکوں اتھاں اگر غلط ڈرائیونگ کریسوں تاں ٻاہرلے ملک ہی، ٻاہر ہی بھیج چھوڑیسن۔ ہݨ اساں 10 لکھ پن منگ کے آئے سے اتھاں ٻاہرلے ملک۔ اگر ساݙی غلط ڈرائیونگ، جس غلط رویے دی وجہ توں واپس چلے آئے سے، ساݙا 10 لکھ مردے۔ اتھاں کے ساکوں بے خوف ودے ہیں۔ جی ہاں، کیونکہ روپیہ ہی کہن میں بھری ودے۔ جی ہاں، جی ہاں۔ کاروبار ہی اپݨا کریندے ودے وے، لیکن شوق نال نہیں تھیندا۔ شوق نال نہیں تھیندا۔ ہݨ ساجی کتھوں آندے پئے وے تے کتھاں ویندے پئے؟ میں سر ہݨ لاہور آندا پیاں تے الحمدللہ میں کراچی ویندا پیاں۔ اچھا، لاہور آندے پئے وے، کراچی ویندے پئے وے۔ جی ہاں۔ اچھا، ولے ایندا کوئی کرایہ شرایہ دا اندازہ ہوندے تہاکوں بھئی یار کتنے چکر دا ہک کرایہ؟ اے سارے گݙیاں نال الحمدللہ پکیاں لڳیاں ہن، سارا کرایہ نال عمل دخل کائنی، اساں صرف کاغذ گھننے ہیں، مالکاں دی حد تک پہنچینے ہیں۔ اچھا۔ لیکن پرائیویٹ دے وچ او اڄ کل ڈیزل دا ماحول ہے، ڈیزل دے نال اپ ڈاؤن کرایے تھیندے رہ ویندن۔ صحیح ہے۔ بہرحال مختصر ڳالھ اے ہے بھئی کوئی گݙی وی ہے، اونکوں 5 کولوں لا کے 8000 ݙیہاڑ بچدی ہے۔ اچھا۔ ہاں، ولو اگر مہینہ تساں اپݨا گھنو، بھئی سارے اخراجات گݙی دے، ڈرائیوراں دے، ہر چیز کڈھ کڈھ کے۔ صحیح۔ مالک کوں بچدے۔ ٹھیک ہے، بہت شکریہ استاد جی، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ دوستو، ویڈیو دا اساں اتھاں ہی اینڈ کرینے تے ملدے ہیں انشاءاللہ کہیں نیکسٹ اچھی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔